سيداتي سادتي السلام عليكم، أهلا وسهلا بكم. إن شاء الله تكونوا بخير. بكل صراحة جامي أو غران جامي قلبي كحل ولا كحل كونتر اون انستيتيسيون دو بيي تال كو هاد الفيدرالية الفاسدة هادي اللي دارت فساد كبير. Je vous le dis en français, jamais, au grand jamais, mon cœur est devenu aussi dur contre une institution telle que cette FAF qui a fait tant de mal. Donc الفيديو تاعنا اليوم نديروها على كيفاش هاد العصابة هادية تاع الكرة اللي رجعت الجزائر صغيرة، رجعونا الجزائر ولات ما عندها حتى كلمة في إفريقيا. العصابة الكبيرة بوتفليقة وحبط رجعوا الجزائر، بحروا لها كاع القيمة تاعها في يعني dans le concert diplomatique et politique international. وهذا الزتشي والربعة تاعو اللي جاو حكموا الفيدرالية هذه اللي داوها اللي سرقوها. انا نقول سرقوها بكل صراحة، باسكو هذاك ولد علي الدجال كما يقول خونا هواري، سلوي كي لي زا انستالي هاد العصابة هذه وكسرت كلش. سي كوم ان تسونامي، ايزون تو ديتروي. دونك نهضر لكم على l'Algérie qui a perdu sa voix dans le monde footballistique et en Afrique particulièrement. Donc تتلاقاو في موريتانيا هاد السمانة وداروا ان بلان ديليكسيون. كان تما كالفانتينو تاع لا فيفا وتفهموا، راك تعرفوا لو جو دي كولوس ça existe surtout en Afrique. Donc il y a eu des concessions وين le numéro 1 logiquement اللي يترشح في الفيدرالية الإفريقية هو l'Africain du Sud. حنا heureusement نتفاهموا مع l'Afrique du Sud. donc هذايا l'Africain واسمو Motsampe je crois. donc هذا logiquement c'est lui le numéro 1 et ce sera le futur président de la CAF. Donc éventuellement, il sera secondé par deux adjoints. L'adjoint numéro 2, ça sera Sangor تاع Sénégal, et l'adjoint numéro 3, ça sera Ahmed Yahya تاع الموريتاني. راك تشوفوا الموريتاني ولات عندها كلمة وحنا الجزائر ما كان والو. جا الزتشي هدم كلش. Et pour les pays arabes tels que l'Égypte et le Maroc, il y a eu une concession justement d'Abourida تاع l'Égypte et de l'Aqja تاع المروك باش ما يكونوش في l'exécutif في لاكاف ويخليو هادويا. mais il y a eu un compromis باش يكونوا هما في l'exécutif تاع لا فيفا. voilà. donc وراهي الجزائر بح ما كاش خلاص. زتشي هدم الجزائر. نهضروا في الفوتبول. دونك ما تنساوش حاجه الخوا سكي تري امبورطون، ما تنساوهاش باللي en 2017 كانوا عندنا 12 ممبر الجيريان في لاكاف. دونك لو بيرو فيدرال هذا الفاسد il a dégagé ces 12 personnes 12 algériens ورجع l'Algérie orpheline à cause de ces gens mafieux et rancuniers envers un homme. هو le bourreau تاعهم اللي يخافوا منه ويكرهوه. تقول on dirait que c'est pas un Algérien comme eux. هو روا. et pour se venger ils ont détruit toute une structure et un travail de 20 ans بكل صراحة. 20 سنة وين الرجال يخدموا باش تكون الجزائر عندها قوة في إفريقيا. وهذا البيرو فيدرالي الفاسد جا كسر كلش. Donc vous savez mes chers amis que la nature a horreur du vide. Donc cette FAF est devenue fébrile et médiocre
cause de cette haine. هما اللي خلقوا هذه المشاكل، هما خلقوا هذه المشاكل، ولات الفيدرالية ما عندها حتى قيمة. دونك سمعت باللي الفيدرالية a eu un message, a eu un fax ou un email ou كيما حبيتو donc c'est les emails, un message venant de la FIFA باش تقول الزطيوش، وانا نعيطلو الكابون، وكان يعيطولو واحد اخرين مول الفيرما اكسيتيرا. دونك il a plein de qualificatifs هذا الفاشل، que son appel a été rejeté et confirmé et que la sanction sera bientôt annoncée avec une amende bien sûr, et l'amende elle sera en francs suisses. وتقول باللي il sera interdit de gérer aucune structure footballistique ici en Algérie ou ailleurs. Voilà الخوا. دونك هادية باش نقول لكم هادي سي اون بونيسيون ديفين. قال لك اللي يدير حفرة لخوه هو اللي يطيح فيها. دونك زطيوش إلا توفي باش يكسر لي زيليمون تاع راوراوا، ودرك بيخلصها غالية، ومازال هادي لا سانكسيون تاع لا فيفا، مازال لا سانكسيون نتاع اللي تجي من الجزائر، و ça sera le bilan financier. Il sera obligé de le donner et moral. Ou l'IGF, Inch'Allah, l'IGF, ça veut dire Inspection Générale des Finances, ils vont faire l'audit تاعهم وتشوفوا الفضايح اللي جامي سمعتوها في حياتكم. فوالا يا الخوا، كما نعاودها، قال لك la nature a horreur du vide. Voilà. Vous avez créé ce vide, maintenant vous allez le payer. يا الفيدرالية الفاسدة. ودرك كومبيني ولا قعد، غير ما تكسرش راسك. حنا رانا مع وليد صادي، وان شاء الله وليد صادي هو يجي، هو يعاود يرجع الجزائر في المكان تاعها. خوا السلام عليكم. faites des commentaires et partagez cette vidéo si vous voulez. Allez, merci beaucoup وتصبحوا على خير. السلام عليكم.